ताला को अर्श पर माने तो सवाल होगा कि अर्श मखलूक है जो अज़ल से नहीं है, अल्लाह खालिक है जो अज़ल से है। अगर अब अल्लाह अर्श पर है तो जब अर्श नहीं था फिर अल्लाह किस चीज़ पर था, फिर क्या मकान था? ये एतराज़ हमारे ऊपर नहीं है। क्यों? हम अल्लाह को अर्श पे मानते ही नहीं हैं। हम अल्लाह को अर्श पे मानते ही नहीं हैं। हम अल्लाह को अर्श पे मानते ही नहीं हैं। हम अल्लाह को अर्श पे मानते ही नहीं हैं। तो जब अर्श नहीं था फिर भी मौजूद बिला मकान थे, जब अर्श है फिर भी मौजूद बिला मकान है, अर्श नहीं होगा फिर भी मौजूद बिला मकान होगा, इसमें क्या फ़र्क पड़ता है? वालेकुम सलाम व रहमतुल्लाहि व बरकातुहू। या शेख रामी من باكستان؟ من باكستان يا شيخ رامي عيسى. ما شاء الله. You speak Urdu؟ يا أردو عبد الصبور شيخ. أنا عبد الصبور شيخ. حياك الله يا شيخ عبد الصبور، ما شاء الله. أنا عبد الصبور شيخ. يا رامي عيسى سؤال ما أريكم في عقيدة الفرقة الديوبندية الهندية. العقيدة الشنو؟ المنتشرة في الباكستان والهند، حيث يقولون إن الله سبحانه وتعالى ليس على العرش ولا في الجهات الستة. فهل هذه عقيدة صحيحة؟ وهل توافق عقيدة أهل السنة والجماعة؟ أما عقيدة أهل السنة والجماعة تقول الرحمن على العرش استوى، فمن جاء وغير من عقيدة القرآن فهو طبعا هو الضال المخطئ. الرحمن على العرش استوى. أما كلمة أن الله ليس في الجهاد الست، لأنهم وقعوا في التشبيه أولا، فقالوا لو أشرنا أن الله في السماء فهذا تشبيه، وأشير بإصبعي إذن الله في جهة. كل هذا من الفلسفة اللي دخلت على المسلمين، وحسبنا الله ونعم الوكيل. والله سبحانه وتعالى قال في كتابه الكريم أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض. والله سبحانه وتعالى قال في كتابه الكريم وهو القاهر فوق عباده. والله قال في القرآن الكريم تعرج الملائكة والروح إليه. والله قال في القرآن الكريم إليه يصعد الكلم الطيب. والله قال في القرآن الكريم والعمل الصالح يرفعه. والله قال في القرآن الكريم يا عيسى إني متوفيك ورافعك إلي. والله قال في القرآن الكريم بل رفعه الله إليه. والله والنبي صلى الله عليه وسلم قال للجارية أين الله؟ قالت في السماء، فأقر ذلك النبي صلى الله عليه وسلم. وعندنا رواية صحيحة ألا تأمنوني وأنا أمين من في السماء. قرآن وسنة يثبتون أن الله في السماء أي في العلو. شكرا.